من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ۔ میں ہاں تہاݙا بھرا اشفاق اعوان۔ میلہ بھائی دریائے سندھ دے وچ، اے دریا ہے تہاݙے سامݨے۔ میلہ مالک بھائی سلطان تھتھل، بشیر نر، استاد ادریس لاہوری، بامقابلہ پارٹی استاد سہارا ملھا۔ بھائی تھوڑی دیر دے بعد میلہ شروع تھیسی۔ چھوٹا قلندرا، ݙاند چھوٹا قلندرا، پارٹی سلطان تھتھل، استاد ادریس، استاد منشی حافظ بلال، ݙاند دانو ویرڑ دا جہاز، پڑ دی پارٹی، ݙاند سعید شاہ دا شیرو، ݙاند نظر دھوݨ دا، ݙاند اللہ وسائے ببر دا، ݙاند شبیر گاہی دا طوطا، نظر دھوݨ دا، پڑ دی پارٹی مکمل، ݙاند پڑ پھردا پیا۔ پارٹی استاد سہارا ملھا، ݙاند بشیر چانڈے دا برفی، نور شاہ، ݙاند برفی بشیر چانڈے دا، ݙاند شمل چانڈے دا علی دا نوکر، پارٹی استاد سہارا ملھا، ݙاند مختیار ملھے دا، اے مکمل پارٹی استاد سہارے۔ ذاتی ݙاند استاد سہارے ملھے دا ݙاند بادل، ملکیتی ݙاند غلام محمد چانڈے دا، مزمل چانڈے دا ݙاند ڈھول بادشاہ، پارٹی استاد سہارا ملھا، ݙاند ڈھول بادشاہ پڑ تے حاضر۔ ݙاند قلندرا، ݙاند جہاز، ݙاند یامین ویرڑ دا، پڑ دی پارٹی مکمل۔ دعا خیر دے تھی ڳئے، ہݨ دستار بندی تھیندی پئی۔ سلطان تھتھل استاد ادریس کوں پڳ بنھا۔ استاد ادریس لاہوری استاد سہارے ملھے کوں پٹکا بنھدا پئے۔ برفی ݙاند دے مالک بشیر چانڈے کوں وی پٹکا ٻدھ ݙتا ڳئے۔ میلے مالک اللہ وسایا ببر۔ دستار بندی تھی ڳئی بھائی۔ محمد چانڈے دا، مزمل چانڈے دا ڈھول بادشاہ، پارٹی استاد سہارا ملھا۔ میلے دا پہلا جوڑ، ݙاند مختیار ملھے دا، نور شاہ ٹینکی اݙے توں، پارٹی استاد سہارا ملھا، بشیر چانڈیا۔ ݙاند مختیار ملھے دا۔ ݙاند سعید شاہ دا ݙاند شیرو، پارٹی سلطان تھتھل، ادریس لاہوری، بشیر نر، اللہ وسایا ببر، ݙاند اتے شیرو، تلے مختیار ملھے دا۔ میلے دا ثالث عابد خان، عابد خان چنڑ۔ چاچا خیر ہے؟ ثالثی کرݨی ہے تساں اڄ، ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا، اوکے۔ ݙوجھا ثالث ہے بشیر چانڈیا۔ چھوٹ ہو ڳئی، تلے مختیار ملھے دا، اتے سعید شاہ دا ݙاند شیرو۔ تلے پارٹی استاد سہارا ملھا، اتے پارٹی سلطان تھتھل۔ تلے مختیار ملھے دا، اتے شیرو۔ لڑائی۔ تلے سوار استاد سہارا، اتے سوار حافظ بلال۔ لڑائی تھئی ہے شیرو تے مختیار ملھے والے دی۔ ثالثی فیصلہ ہݨے تھی ویندے، تہاݙے نال شیئر کرݨا پیا۔ ثالثی ہݨے تھی ویندے۔ بشیر چانڈیا وی ثالث ہے پیا، جیڑھی ثالثی آواز آندی ہے تھی ویندی جو وی۔ ثالثی آواز ݙوہائیں ݙاند برابر، ثالثی آواز ݙوہائیں ݙاند برابر، ثالثی آواز ݙوہائیں ݙاند برابر۔ سعید شاہ والا شیرو تے مختیار ملھے والا برابر، ثالثی آواز برابر۔ گپول دا، تلے یاسین گپول دا، پارٹی سلطان تھتھل، استاد ادریس، حضور بخش مونڈ۔ اتے نظر دھوݨ دا، پارٹی استاد سہارا ملھا، اتے نظر دھوݨ۔ ہو ڳئی، تلے یاسین گپول دا، اتے نظر دھوݨ دا۔ تلے پارٹی سلطان تھتھل، بشیر نر، اتے پارٹی استاد سہارا ملک۔ تلے سوار استاد منشی کپول، اتے سوار استاد سہارا۔ تلے یاسین کپول دا، اتے نظر دھوݨ دا لڑائی۔ یاسین کپول دا ون ہو ڳیا۔ کپول دا ون ہو ڳیا، مبارک ہووے سلطان تھتھل، بشیر نر، استاد منشی، حضور بخش مومڑ۔ تلے ݙاند یامین ویرڑ دا، تلے یامین ویرڑ دا۔ چانڈیا دا، تلے کوڑا بادشاہ چانڈیا۔ کوڑے پارٹی بشیر نر۔ ہک چھٹ ڳئے، ٻیا نہیں چھٹا۔ چھٹ ہو ڳئی۔ تلے یامین ویرڑ دا، اتے کوڑے چانڈے دا۔ تلے پارٹی استاد سہارا، اتے پارٹی سلطان تھتھل، بشیر نر۔ آیا کوڑے چانڈے والا، کوڑے چانڈے والا ون ہو ڳیا۔ خان چانڈیا دا ون ہو ڳیا، مبارک ہووے بھائی۔ صادق موہاݨہ صاحب، استاد منشی، سارے دوستاں کوں مبارکاں بھائی۔ سلطان تھتھل، تیکوں مبارک ہووے بھائی۔ استاد سہارے ملھے دا نور شاہ ٹیکی تے تو ذاتی ملکیتی ݙاند استاد سہارے ملھے دا۔ صاحب ببر دا، پارٹی سلطان تھتھل، بشیر نر، ݙاند چھوٹا سیڑ، اتے ݙاند اللہ وسائے ببر دا چھوٹا سیڑ۔ چھوٹا سیڑ، پارٹی سلطان تھتھل، ادریس لاہوری، بشیر نر۔ استاد جی خیر ہے؟ جیوو پئے، جیوو پئے۔ السلام علیکم۔ صادق محمد خان، حضور بخش پیر، ٹھیک ہو، فٹ ہو سائیں؟ جیوو پئے۔ ماجد بھائی کوں میݙے طرفوں مبارکاں تھی ڳیاں، ماجد بھائی کالے کناں والے جاں۔ صادق بھائی ٹھیک ہو؟ ساری طرفوں مبارکاں، حاجی ماجد کوں ڈھیر سارے ݙاند گھنݨ جا۔ ماجد بھائی تیکوں سارے دوست کالے کناں والے ݙاند گھنݨ جا مبارکاں۔ سارے کول بیٹھا بند ہے۔ ہاں بالکل، او آہدے نیڑے ہو تاں ڳلکڑی پاؤں ہا۔ بھرا میݙے مبارکاں ݙیندا کھڑے۔ حضور بخش مونڈ، سارے دوست ماجد بھائی تیکوں مبارک ݙیندے پئے، ݙاند کالے کناں والے جاں۔ ٹھیک ہو ڳیا سائیں؟ اللہ اوکوں عزتاں ݙیوے، ماجد بھائی تیکوں وی عزتاں ݙیوے۔ ٹھیک، ٹھیک ہے، ٹھیک۔ چھٹݨ واسطے ریڈی۔ اتے سیہڑ تلے بادل۔ چھٹ ہو ڳئی، تلے استاد سہارے ملھے دا، اتے اللہ وسائے ببر دا، چھوٹا سیہڑ۔ تلے سوار استاد سہارا، اتے سوار ادریس لاہوری۔ تلے استاد سہارے ملھے دا، اتے ݙاند اللہ وسائے ببر دا، چھوٹا سیہڑ۔ لڑائی، لڑائی۔ السلام علیکم۔ لالا ٹھیک ہو، فٹ ہو؟ میلہ ݙیہدے پئے ہو سائیں؟ Okay, okay, okay. ملھے دا بادل ون ہو ڳیا، مبارک ہو۔ مبارکاں استاد۔ مقرر ہے، آ ڳئے بادل بھائی۔ مبارکاں بھائی استاد سہارا، بشیر چانڈیا، پوری پارٹی کوں مبارکاں بھائی۔ تلے رفیق گپول دا، تلے رفیق گپول دا، سواری رفیق گپول، استاد منشی دا شاگرد۔ شمل چانڈیا دا نور شاہ ٹینکی اڈے تے، اتے شمل چانڈیا دا علی دا نوکر، پارٹی استاد سہارا ملھا، بشیر چانڈیا۔ اتے شمل چانڈیا دا، تلے رفیق گپول دا۔ چھٹ ہو ڳئی۔ تلے رفیق گپول دا، اتے شمل چانڈے دا۔ تلے سوار رفیق گپول، اتے سوار استاد سہارا ملھا۔ تلے رفیق گپول دا، اتے شمل چانڈے دا۔ لڑائی، لڑائی۔ آیا رفیق گپول دا ون ہو ڳیا۔ گپول دا ون ہو ڳیا، مبارک ہووے۔ سواری رفیق گپول، استاد منشی دا شاگرد۔ مبارکاں بھائی۔ بادشاہ نور شاہ ٹینکی اݙے توں، غلام محمد چانڈے دا، مزمل چانڈے دا۔ غلام محمد چانڈے دا، مزمل چانڈے دا۔ ݙاند ڈھول بادشاہ تلے، تلے ڈھول بادشاہ۔ پارٹی استاد سمارا ملے۔ شبیر درزی دا راند چھوٹا قلندرا، تلے ڈھول بادشاہ، اتے راند قلندرا۔ اتے پارٹی سلطان تھتھل ادریس لاہوری بشیر نر۔ محنتاں بابا تہاݙیاں۔ محنتاں، محنتاں۔ جوائی ویندے وے راند، ہیں؟ جیوو بھائی۔ چھوٹا قلندرا۔ چھوٹا قلندرا غلام شبیر درزی دا۔ اتے چھوٹا قلندرا۔ ݙاند چھٹݨ واسطے ریڈی۔ تلے ڈھول بادشاہ، اتے چھوٹا قلندرا۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند غلام محمد چانڈے دا، مزمل چانڈے دا، ݙاند ڈھول بادشاہ۔ اتے ݙاند شبیر درزی دا، ݙاند چھوٹا قلندرا۔ اتے سوار استاد منشی کپول، تلے سوار استاد سہارا ملھا۔ آیا قلندرا، آیا قلندرا، آیا۔ ݙاند قلندرا ون ہو ڳیا، مبارک ہووے۔ قلندرا ون ہو ڳیا سئیں، مبارک ہووے۔ مبارکاں بھائی، مبارک۔ مبارکاں بھائی، مبارکاں۔ غلام شبیر، استاد منشی، ادریس لاہوری، سلطان تھتھل۔ میلے مالکاں کوں بھائی مبارک ہووے۔ السلام علیکم۔ رفیق گپول، سارے گپولو، تہاکوں ݙاند ݙوہائیں جتݨ دیاں مبارکاں ہو ڳیا۔ ٹھیک ہو ڳیا رفیق بھائی، اللہ تیکوں عزت ݙیوے۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا، اوکے، اوکے۔ وعلیکم لالا جی، ݙاند یاسین گپول والے جتݨ دیاں تہاکوں مبارکاں ہو ڳیاں۔ قصبے گجرات توں آئے ودے نا سئیں؟ سارے دوستاں کوں مبارکاں، گجرات والے سارے کوں، چوہدری اسامے کوں مبارکاں ہو ڳیاں۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا، اوکے، اوکے۔ کاشو دا مہر دانو ویرڑ دا ݙاند جہاز، پارٹی سلطان تھتھل، درزی حافظ بلال۔ اتے ݙاند جہاز۔ ملک سعید ارائیں دا، پارٹی استاد سہارا ملھا۔ تلے ݙاند ملک سعید ارائیں دا سناویں توں۔ اتے ݙاند جہاز کاشو ویرڑ دا۔ جہاز مہر دانو دا، مہر کاشو ویرڑ دا ݙاند جہاز اتے۔ ملک سعید ارائیں دا، تلے سعید ارائیں دا۔ ارائیں دا سناویں شہر توں۔ اتے ݙاند کاشو ویرڑ دا ݙاند جہاز، اتے ݙاند کوٹ ادو توں۔ اتے پارٹی سلطان تھتھل ادریس لاہوری، غلام شبیر درزی، کاشو ویرڑ۔ اتے ݙاند جہاز، تلے سعید ارائیں دا ݙاند چھٹݨ واسطے ریڈی۔ ہو ڳئی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ سعید ارائیں دا ݙاند ہٹ ڳئے، کاشو ویرڑ دا ݙاند جہاز آ ڳئے۔ آیا جہاز۔ سوار استاد منشی گپول۔ ݙاند جہاز ون ہو ڳیا، مبارک ہووے بھائی کاشو ویرڑ۔ مہر دانو ویرڑ دا، کاشو ویرڑ دا جہاز۔ مبارکاں بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ غلام شبیر درزی ݙاند چھوٹے قلندرے جتݨ دیاں مبارکاں ہوون۔ اڄ ݙاند ٻاہروں لائے وی ݙاند بھڄ ڳئے۔ اللہ خیر کرے، خیر مبارک میں کوں۔ ٹھیک ہو ڳیا دوستو، اوکے ہو ڳیا۔ ادریس صاحب، کتھوں آیا ودیں توں؟ بڑے دوروں، ضلع مظفر گڑھ دے ایریا دا نام۔ چلو میں تیرا پتہ کرنا، ٹھیک ہے سئیں، اوکے ہو ڳیا، اوکے، اوکے، اوکے۔ السلام علیکم۔ مہر کاشو، مہر دانو، استاد منشی، حافظ بلال، سارے دوستاں کوں ݙاند جہاز جتݨ دی ڈھیر ڈھیر مبارک ہووے۔ درزی صاحب، ٹھیک ہو ڳیا سئیں، اوکے ہو ڳیا، اللہ حافظ۔ ٹھیک ہو ڳیا، اوکے۔ دھوݨ دا پٹی تے حاضر، سوار استاد الیاس چنڑ۔ چھٹ ہو ڳئی، ݙاند نظر دھوݨ دا۔ ݙاند نظر دھوݨ دا۔ عید وڈ والے ݙاند کوں بغیر جوڑ دے پڳ مل ڳئی ہے، سلطان تھتھل پٹی۔ ٹرائی وچھے کوں گپولاں دا استاد منشی گپول۔